الخير، صباح الوي الحلو. منو انت؟ شنو من انا؟ انت منو داش علي؟ انا فهد ولد اختك. فيدرالي. شنو؟ فيدرالي. يرحم والديك طقب الطريق. انا ما اعرفك. شنو ما تعرفني؟ بس ما اعرفك، غصب وشنو؟ تبطل باب ادش داخل؟ انا فهد ولد اختك خالي. انا ما اعرف فهد، ما عندي فهد. ايش فيك انت؟ يلا اطلع برا. انت بصدق ولد غشمه. هي اطردك من بيتي، انت داش بالغلط. انا فهد ولد اختك، اصحى. لا لا تمد يدك علي. لا دقيقة عشان اعرف والله استوعب انت بس ولد غشمه. شوف انا ريال مريض وانت داش بمبطل الباب داش داخل تقول انا فهد. اي فهد؟ انا ما عندي فهد. فهد ولد اختك. غلطان انت والله. اسمعني اكلمك جد ما يخالف. تفضل. He take medicine for today? No. 2 o'clock. 2 o'clock ها؟ انت اهم شيء صحتك تمام؟ انا للحين دايخ، انا اقول لك ذاكرتي مو عندي. ما ادري ايش فيني. والله صدق؟ اي والله العظيم، انا امبارح ما نمت للصبح والله. زين تعرف ابو خليفة رفيجك ابو خليفة. عزيز تبي شيء؟ ما ادري عاد صدق غشمر. بجنوا معاي والله الواحد بصراحة والله ما أنا فاهم شيء. ما أدري ايش فيني والله يا جماعة، واحد يلحق علي. قاعد طالع فيديوهات قديمة حق أبو طلال، قاعد طالع صور قديمة، ما شو قاعد يصير فيني. صدق أنا بحلم، أنا بعلم والله ما أدري. بيقول لك الخال والد، بس اللي اخترع الجملة دي ما يعرفش خالي. أنا خالي مش بس أبويا، خالي ده خالي وأبويا وأخويا وصاحبي وسندي وظهري في الدنيا. أنا لما بعمل مصيبة بجري على خالي من وأنا صغير قد كده، ودايما كان ياخدني ويفهمني الغلط بالصح، ودايما كان يعرفني ازاي اجيب حق وازاي اسامح ومين يستاهل ومين. هلا هلا ابو محمد. هلا ابو خليفة. هلا هلا بالحبيب. هذا ابو طلال صدق ولا يتغشمر؟ لا لا مو طلال الاولي، امس انا بالمطعم. لا والله صدق اكلمك جد. والله امس اسال هندي بعد، حاط له 3 صبيان مو قاعد يسيطرون عليه. شلون؟ يا الله ودينا على البيت. ليش؟ قاعد يشوفنا انا وابوك يقول انا ايش جابني هني؟ ها انت داق علينا. يقول لا انا ايش جابني هني؟ والله ما ادري، اضحك انصدم والله ما ادري. خليفة انا والله ما ليش احس انه قاعد يقزر علي صراحة. وين يقزر عليك؟ انا رفيجي من عمر بحياتي ما شفته شيء، بحياتي. شوف ما شاء الله الحين عمره 85 ما شاء الله تبارك الله. يعني شوف كم سنة وياه ما شفته بنفس اللي هو. بس انت تعرف له عدل، يعني انا حسيت ان اسلوبه انه كنا قاعد يقزر. ما يعرفني، مرة يعرفني مرة ما يعرفني. مزاجه قاعد يقزره والله خالي يعرفه. والله سنين اعرفه، ما عمره حياته سوى وياي شيء بحياته. ادري اقول لك شغله، خل الموضوع عندي. انا تبي اكد لك موضوع 100% ولا لا؟ عطني ابو كم ساعة. يلا توكل. سلم. موضوع سلم. يلا. Fair is fair. I love the shit. قصيت عليك باللقطة اللي سويتها وياك. والله خليت الناس تحاتيك وانا قاعد اصير مينون. ليش قاعد تحرك لسانك تقول كأنك حية؟ لا، ما تقول حيه يا خرج.